أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هذا بيان للناس وهدى وموعظة للمتقين. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أفاء الله على رسوله منهم فما أوجفتم عليه من خيل ولا ركاب ولا ركاب ولكن الله يسلط رسله على من يشاء والله على كل شيء قدير. ما على رسوله من أهل القرى فلله وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل كي لا يكون دولة بين الأغنياء منكم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. وما مد منفصل أفاء الله مد متصل جلالة بور اسم الجلالة الغلام على رسوله صلة الصغرى منهم
إظهار حلقي نونس بيت اور قلنا الناقصة فما أوجفتم واسبت صفة لين صفة لازمة غير متضادة عليه فما أوجفتم عليه من خيل ولا خيل ولا خي صفة لين ليو إدغام إدغام باغنة وإدغام الكاملة ولا ركاب ولكن الله ركاب باغنة إدغام ولكن الله يسلط رسله خيال تكون دون بيشنون رسو راس بيشن سبت تكرير دون خيال رسله لام باريكي على من يشاء يشاء حمزة ساكن الاختيار بناون جو حمزة شو حروفي حروفي مجهورة حروفي مجهورة مجهور محموس والله على كل شيء قدير را باريك وقف كرب سورة سبوس ما أفاء الله على رسوله رسوله من أهل القرى من نون ساكن بنت همزة إظهار حلقه أهل الأهل ها إس حرفي مهموسة شو عفوا حرفي ها مهموسة شو نعم أتن كشي شاتي رزق بالقرآن نعم من أهل القرى قرى قاب شو قر بدن ورات شو قر بدن فلله اسم الجلالة وكلام بارين فلله وللرسول ولذي القربى قرقى قرقى بابريك قربى واليتامى بارك يسوري والمساكين وابن السبيل سنسبت صفة السفير كان باسبت قلق الأص صغرى وابن السبيل كي لا يكون دولة بين الأغنياء دولة تاسبر التنوين قول تاسبر تم تشبا بعدين كي أجلس إقلاب إقلاب أو تم تجلس إقلاب بس ميم بس تبديل كور بعدين كي اسمين إخفاء الشفاء بين الأغنياء بد المتسم منكم وما آتاكم الرسول وما مد متسم آتاكم الرسول مد البدل نعم آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا نون ساكن بتاو تاء الإخفاء الحقيقي الإخفاء الحقيقي قول إدغام كوز كسيتن
ادغام الكاملة. واتقوا الله واتقافر واتقوا الله اسم الجلال والإكرام تقول إن الله شديد العقاب إن الله اسم الجلالة فر شديد العقاب قاف فر قاف اللي بقسي يتيقسي فر عقاب شديد العقاب باس بتقل قلال الكبرى. طيب وما أفاء الله أفاء يفي مسجد رامتي يعني كيسا جاناهم وما أفاء الله يه كيسا الله تعالى دير دياناي على رسوله بنس رسول صلى الله عليه وسلم منهم كم مز يعني مال چکچن یہ جو مال مالی وفی اپر غنیمت مال شاسن مالی غنیمت امسات رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ استمن سیت اور وہ اس کفار پتہ امسات پانی مدبیڑس گسن اور یوس تہ پت کفار اس مال زرا وغیرہ پٹے اور کیا تھا سترا اور اس کے اس بنے مالی غنیمت اور سوس آسن پتہ اجتماعی طور یہ بنوت حق حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تقسیم آوری کرن مگر بیاں چھ مالی فی آسن یوس لڑن ورائی کفار و مال پر یعنی ات پین جنگی حالت گیر پد ات پین گڑ دوڑ راوی رب کرتا چھوڑن مالی فی وما افا اللہ علی رسولہ منہم یہ کیسا اللہ سبحانہ و تعالی ہم کیسا جانو رسول اللہ یعنی پنس رسول صلی اللہ علیہ وسلم مینوم تہند مز کیسا تہند مال مز فما اوجفتم بس تہ دوڑ رہے ہوئے اوجفتم یعنی تہ دوڑ رہے ہوئے تہ علیہ من خیل گڑ پن سبحان اللہ تم اس 3 کلو میٹر دور 3 میل دور اس مسجد نبی پیٹھ بنو نذیر بسن خلی 3 میل دور کیا گو مجیرہ سندری نعم اور توڑ مجھے ناز مجھے واریا سفر دور کر وات ہو تو کیا تم اچھی یہ مطلب دور تھی چھو تھوڑا آئے اتھی جان ہو تم چھو سنے چھ مثلا نعم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا فرماتے ہیں کہ اللہ تعالی کر بیان کہ توڑ پہ ہوئی تے گڑ دوڑ رہا ہوں نعم ولا رکاب اور نہ پہ ہوئی تے اونٹنی توڑ دوڑ رہا ہوں یعنی نہ کرو تے اونٹن ہوتی استعمال تو نہ کرو تے گڑے ہوئی ولكن الله يسلط رسله على من يشاء اور بلکہ اللہ تعالی چھ مسلط کر پنن رسولن تمس پیڑ یمس پیڑ سو یسن گو بنو نذیر یمن ال گیراو کرنا ایک سرت رسول برابر گیراو تین کل ایک پر رات اس بوز دی چٹنا خبر تو نہ کہ غبت گسو وقذف فی قلوبهم الرعب اس نے پنس ایت رسول سپورٹ اللہ تعالی جو کرتی من دل سن پر رو یلکی زن ایمان والو تیو سود مت ما ظنن تم یخرجو صحاب دے پنجے سوچن ہے ان کا دین ہے و ظنوا ان مانعتهم حصونهم تم دے پنجے کھرنا اسی یت کلچ یم یت مکان دی دیوار تو کیوں دیوار تو کیت کوس گیو مگر تم پتیا گو اللہ تعالی کر تبدیلی ربن کر تو تسلط پد ربس ربن کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم جون تم تسلط ہمن پڑن تی بولے پانی مکان پانی واسو خراب کرے ادس پتر تر زندگی ال اور یہ سچ مال ون اللہ تعالی سن طرف رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین آو یہ مالی فی اتم پیون مطلب مشقت کرے محنت کرے جنگی حالت گین پد کی اچھ ون مالی فی نہ اور واللہ اور اللہ تعالی یہ رسول اس پنج سی مس پہ یا پنج رسولن یہ مس پہ یہ تو مسلط کرے کفار پہ تو مسلط کرے واللہ علی کل شیء قدیر اللہ جل وعلا چھ رچت قدرت تھا
ما أفاء الله على رسوله يكيسا الله تعالى هم ديانو فنس رسول صلى الله عليه وسلم من أهل القرى يمن قام والو هيدو أفراد أنر يمكن جي أهل القرى مراد بنو نظير يم قام وليسن بن قام يم قام يمكن شيطان بنو نظير مجھے نا پنی گام کی یا کوئی جی علاق دریتن نو جنگی حال تج ضرورت پہ کہیں تج یہ کیسا غنیمت یا یہ کیسا مال تج اللہ تعالیٰ پنیس رسول صلی اللہ علیہ وسلم عطا کرنو مسلمان ہیت فللہ سو کم سن خطر شو سو چھو اللہ تعالیٰ سن دکھا وللرسول بیچو سو رسول صلی اللہ علیہ وسلم سن خطر ولذی القربا بیچو سو قریب رشتدارن خطر گو رسول صلی اللہ علیہ وسلم تے اس تہندی خطر تہ اس حالانکہ صدقوں سے تہندی خطر چلو غنیمت چھ صدقہ آن کی اور مالی فی یا خاص حصہ تہد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور بے کون ولی دل قربا یم بنو عبد المطلب اس بنو ہاشم اس تہد تہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قریبی رشتہ دار اور یمن پہ چھ عام زکات آن جائز کہ یم بنو یم رسول اللہ صلی اللہ علیہ وسلم آل چھ یت اندر یمن پہ زکات چھ حرام تک مجھے بنو آل جعفر یون آل علی یون آل عباس یون رضوان اللہ علیہ اجمعین یمن پہ چھ زکات جائز کہین البتہ یہ خطر کیا چھ تین مال فی خصوصی پہ یت مجھے عام مسلمان امیر مسلمان حقن یم ات من موجود تھی تم چھ حق کی یا سو دم پٹیکولرلی کمن یمن پہ عام صورت من زکات صدقہ چھ جائز کہین تم تہ سو دم اور تم قریب رشتہ دار نبی کریم صلی اللہ علیہ وسلم خطر ولیتاما بے یتیمن یمن مولا اسہ مودود یمن مولا اسہ مودود بیسن تو نابالے ول مساکین بے یمس نو برابر دی اسہ پنی زین میتس پڑ گسن کی یمس مسکین نو نشی ون وبن السبیل بے کمن خطر شی بے شی مسافرن خطر یہ سفر دراو ام بچ اس کمی پہ مزن یہ کیسے گری امیر تھی مگر سفر کی حالت مز بیچارہ کوئی محتاج امس تے کوئی مالفی مز دیتن کم موجب کی لا یکون دولہ تاکہ اسی دولت چھ دولت چھ مراد دولت یعنی پونس بین الاغنیاء منکم کی اس نے نچن تو امیرن درمیانی تو ہنن امیرن درمیانی کی امیر چھ آلریڈی پونس ایم پت ولن لنچ می اخ مال اتر چھ مال فی مز نہ امیر اس بدیوی یہ دیو تے ہمنیو تی مہر کین بیان ائی تصرف ام کیا چھ سا بیان کر وما آتاکم الرسول اور یہ کیا ساتھ اللہ تعالی رسول دیو فخذوه سرجو وما نهاكم عنه اور يمنش تي الله تعالى رسول مناكر صلى الله عليه وسلم فانتهوا تمنش يو باز سكريم انتهاء واتقوا الله بك الله تعالى رسول تقوى اختيار اچھے دم سنتی مراد ان کے صحابہ صحابہ دل سندر کیسے یہ کیا جاؤن ایسی دنی کی خلص لاوری کے مجھے سنچی اللہ جل وعلا سنس طیب اور طیب آرڈی پونس شو یار بریت تھی امیر صحابو امز ایشو مالفی تو اپنے رفض مشکت کریں کی یہ دیمو توہنی ہمسائیم گریبن تاکہ تمنتی تھوڑا کڑے ٹھیک پڑی واش واتقوا اللہ اور بکر تقوی اختیار ان اللہ شدید العقاب اللہ تعالیٰ چھو سٹھا شدید عذاب کرنے سکتا اللہ تعالیٰ کی محسانی رہن تہلی مکر انشاءاللہ تنبت پڑھ بوزو أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله على رسوله منهم فما أوجفتم عليه من خيل ولا ركاب ولكن الله يسلط رسله على من يشاء يسلط رسله على من يشاء
والله على كل شيء قدير. ما أفاء الله على رسوله من أهل القرى فلله وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل كي لا يكون دولة بين الأغنياء منكم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. هذا وصلى الله تعالى وسلم وبارك على عبده محمد وآله وسلم.